واچوڙا. او جيء چوين جيء اي گهوڙاڙي، مٿي ۾ ته جنهن جا مڻ پيا ٿي نڀاڳي، ڪنهن ۾ ڌوئندي به ڪر. ڇا چئي مئا، ڪڏهن ته ڪا سٺي ڳالهه ڪندو ڪر، هميشه گند ڪڍندو آ پنهنجي زبان مان. اي سٺي ڳالهه اها آهي حوي ته ابتو سبتو آ نه، روزگار سان لڳا نه. جيڪڏهن مٺي جو موڊ اٿئي ته ڏئي ڇڏجين. مئا رنوٽا، مان ڳالهه ڪيان ٿي هڪڙي، تون جواب ڏين ٿو ٻيو. اهو تنهنجو مٿو ڪيئن خراب ٿيو؟ اي چڙي ڇا جي لاء ٿي؟ زال مڙس ته هڪڙي گاڏيء جا ٻه ڦيٿا ٿيندا آهن. هڪڙو ڦيٿو تون، ٻيو ڦيٿو مان. او کٽاڻ جا ڪولا، مئا ڊولا، بي مقصد باديون ڳالهيون مون سان نه ڪندو ڪر. ها هاڻي ڀلا مقصد جي ڳالهه ٻڌ. ابتو سبتو آ نه، بيدا کپائيندو اسان جي گهر کان لنگهندو نه ته مان توکي بيدڙو کارائيندس. هاڻي ڪئي نه سٺي ۽ مٺي ڳالهه. هاڻي ڳالهه ته ٻڌ، وڃ بيدو وٺي آ ته وات کي مزو وٺرايون. بيدا وٺو هيترا هيترا بيدا توتئي. ڀلا بيدا. اي ادا او بيهجان مان اچان ٿي. چڱو وٺ، وڃي وٺي آ، کدڙي مهانڊي. کدڙي مهانڊي، مان نه هجين ته ڪني ٿي مرين. کدڙي مهانڊي. هاڻي وڃ وڃ چڱو وٺي آ. اي هو وٺي ٿي اچان، گهڻي يکي نه هڻ. بيدا وٺو. ابتا. ڇا آهي؟ چريو آهين ڇا؟ ائين نه ڪر، الائي مون کي ڇا ٿو ٿئي. ڏي حال حوال ابتا، اي الله توکي ايڏا سا سڏ ڪيان گهر جي اندران مان ۽ منهنجي رن، تون ٻڌين ڪونه ٿو، ڇو ايڏي گراهڪي وڌي وئي اٿئي ڇا؟ اڙي مون توهان جو آواز ئي ڪونه ٻڌو، ڪنان خبر ئي ناهي. ها باقي تون دعا ڪر نه ڌنڌو ٿئي نه ته پوء مان توکي هڪڙي ٽاپي کارائيندم. ائي مان ته توکي دعا کوڙ ڪيان پر توکان به ته دعا جو در کلي نه. دعا وارو در اٿئي؟ پوء ٿولي کي نه. آ آ او اهو اٿئي. اهو دعا جو در آ. هي ته ڄڻ ڦاٽڪ لڳو پيو آ. پر ان مان دعا تڏهن نڪرندي جڏهن هن ۾ ڪجهه تون وجهندين. ڇا وجهان؟ آ بيدو. ڇا ۾؟ آ وات ۾. گرم هجي گرم. مصالحو ته اٿئي نه؟ ها گرم آ صفا. ٺيڪ آ. اي الله ڏاڍو مزو اچي ويو. هاڻي هيئن ڪر ابتا. مون کي هڪڙو بيدڙو ٻيو به ڏي، پنهنجي زال کي کارايان. ها صدقو ٻه، هي به ننڍڙو پاڻ جيترو ڏنو اٿئي، بندرو. ها هي وٺ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.